اللہ تعالیٰ سنس بارگاہس مز حمد اور ثنا، اللہ تعالیٰ سنس بارگاہس مز بے شمار شکر اور احسان کہ تم چھ اس بے شمار نعمت عطا کرمز. دنیا مز چھ انسان سن خاطر ممکن نہیں کہ سہ ہیکہ خدا سند نعمتن شمار کرتھ. یہ پور جسم تہ خدا سن نعمت، یم چیز استعمال کر دنیا مز انسان زندگی گزاران تم چھ ساری خدا سن پود کرمت تم تہ نعمت. یم تہ غذا اس کھوان تم چھ ساری خدا سن پود کرمت تم تمام نعمت. مول موج تس نعمت، بائی بین تہ نعمت، مکان عزت نعمت، تعلیم تش اخ نعمت. مگر یمو نعمتو مز ساروی کھت بڑ نعمت چھ نعمت ایمان. اللہ تعالیٰ چھ اس ایمان دولت ایمان نعمت عطا کرمز، اور نعمت عطا سپدنس مز چھ سانی کہیں محنت، نہ چھ اس مز کنس انسان درخواست دیتن خدایس کہ خدایا مے کرت نعمت ایمان عطا، نہ چھ کنس انسان سن حق اسمت خدایس ذم کہ سو گژھے مجبور امس ایمان عطا کرنے خاطر، نہ اس خدایس کان خطر کہ اگر بہ یمن ایمان عطا کرنا یم تلن مے خلاف کان قدم، یہ سوری اس ممکن نہیں. خدا تعالیٰ کر اس ایمان اس نعمت عطا، اور ترتیب بنائیں اتکن کہ اس کرن اکس مسلمان گھرس میں پود اکس مسلمان ماجی جڑ مش ایسے نو رہت گزیر مت مسلمان ماجی دود کرن اس نصیب مسلمان گھرس میں سبت سون جنم، لہذا نعمت ایمان بنی اس گھر اس مس. لہذا اللہ تعالیٰ سن فضل و کرم سے اس صاحب ایمان، اگرچہ سون ایمان چھ واریہ کمزور مگر اس مز چھن کہیں شک کہ اس مز چھ ایمان، کیاز اس تسلیم کرت کہ سوری کائنات بنو ایک خدا، اس تسلیم کرت کہ دنیا کن تمام انسانن ہن کامیابی چھ تا دینس مز، یو دین ہیت آئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایمان والس پز ہر وقت ذہنس مز تھا کہ اللہ تعالیٰ کوتاہ بوڑ احسان چھ مے پٹھ کورمت، مے کرن ایمان دولت ایمان نعمت نصیب. دنیا مز اگر انسان سوری کی ایس نصیب مگر ایمان دولت اگر ایسس نہ سو چھ ناکام، اور اگر کس انسانس ایمان دولت نصیب سپدے پتہ اگر دنیا مز کچھ مشکلات تمس یین تو مشکلات آسان آز پگہ آسان نہ کہیں، لیکن سو کامیاب انسان یم وز یم عالم سو رخصت گس ایمان ہیت گس رخصت. یہ ایمان دولت اس اللہ تعالیٰ نے اس عطا کر اخ چھ اس اتھ پٹھ شکر ادا کرن، دویم چھ فکر کرن کہ ایمان وول کیوں چھ آسان، ایمان وال سن زندگی کس چھ آسان، ایمان وال سن وطیر کیوں چھ آسان، ایمان وال سن کردار کیوں آسان، ایمان وال سن اخلاق کیوں چھ آسان، ایمان وال سن روی پنس خدا سیت پنس نبی سیت اور عام انسانوں سے کیوں چھ آسان، یہ شاید فکر کرن. یل انسان امی فکر کرن تو نتیج نیر یہ کہ سو ہچ تم تمام چیز یم اکس مسلمان کرن چھ سو کر زانکاری حاصل تمن تمام چیزن نش یم خدا تہ نبی صبو حرام کرمت چھ پتہ کر تمن نش پرہیز. تتھے کن یتھ کن انسان ڈاکٹر سنس وننس پیٹھ دوا کران استعمال اور مضر چیزوں نش کران پرہیز، اتھے کن چھ اکس ایمان والس اکس مسلمان سن یہ ایمانی تقاضا کہ سو کر فکر مے مز شاہ سو دین یا دینس پر بہ کھڑا چھس، بس ایمان وول می زندگی چھا تم قسم اس ایمان وال سن زندگی آسان چھا. یم وز یہ فکر کر پتہ چمس ہچھن تہ پتہ چھس کرن تہ اور پتہ چھس تمن تمام چیزن نش پرہیز تہ کرن، یم چیز حرام کر پان خدا تعالیٰ ہن یم سنس بند چھ یم چیز حرام کر جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم جہندس امتی چھ. یہ ایمان تو اسلام اس کن مردن خاطر اتھے کن چھ ایمان تو اسلام مستوراتن خاطر تہ.
اک پھر چھ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن خدمت من کیچو مستورات اور درخواست کورمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہذ مجلس مز حس مرد زیادہ آسان اس یم وز تیوان اچھا سان مرد زیادہ اس چن ہکان پن کھان چیز تھی برو کر پیش کرت اس چن ہکان درخواست دت اور دینس من یل خطاب کر سہ مردن کر سان خطر کیا تمہ بعد آیت نازل گمز یس من اللہ تعالی شانہ مسلمان مردس تو مسلمان مستورات تو مخاطب کر فرماوان ان المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجا والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما. امیک ترجم چھ بلا شبہ ایمان ول مرد یا مستورات مسلمان مرد یا مستورات فرما برداری کرن ول مرد یا مستورات صبر و شکر کرن ول مرد و مستورات پذیر مرد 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 مستورات خوشو کرن ول مرد مستورات پنی حفاظت کرن ول مرد مستورات خدا سن ذکر کرن ول مرد مستورات یم دہ صفات کری بیان تم دہن صفات ہند تذکر کر فرمو یم صفات مردن مز آسن یا مستورات مز آسن اعد اللہ لهم مغفرۃ و اجر عظیما یہن خد اللہ تعالی ہن مغفرت تیار کرم اجر عظیم تیار کرم یم وز مستورات و حضور ہند خدمت من عرض کر کہ یا رسول اللہ سان خد تھو الگ کھان مجلس تات مز آساو اس تہ نش بوزان مستورات خد دین احکام کیا چاہے حدیث چند کتابن من شو کہ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم تھو مستورات خط الگ مجلس تات مزہ صرف مستورات آسان پتہ اس تہن سوالات آسان حضرت جوابات ارشاد فرماوا بخاری شریف من شو پتہ تمک تذکر کہ تتھی اکس مجلس من حضور و فرمومت یمس مستورات ترا بچہ نابالگی حالت من جم عالم رخصت گسن تم ترشوے بچہ بنن تمس جہنمس من گسنس رکاوٹ پت کم تم مستورات کور عرض یا رسول اللہ اگر کنس زو بچ آسن مومی تیلی فرمو تاس تشو انعام غرض دین چھ مسلمان مرد سے خاطر تے مسلمان مستورات ہن خاطر تے آ دین اس مچ واریہ چیز کامن تم جو مردن پر تے فرض مستورات پر تے فرض واریہ چیز چھ تم یہ مردن خاطر تے حرام مستورات خاطر تے حرام لیکن اڑ چیز چھ تم یہ مردن پر لازم چھ مستورات تاخن کنسیشن اڑ چیز تم یہ مستورات پہ لازم چھ مردن خاطر چھ سو حکم لہذا پرت اکس مردس پہ سمجھن مین خاطر میون دین کیا حکم کران اتھے کن جو پرس مستورات پہ لازم تم ہچھ تم سمجھن سون دین اس کیا وان نماز شا پرت اکس انسان پہ فرض سو مرد ایستن یا مستورات شن کن انتی حال قسم ماف مردن شن کان صورت نہیں یک من نماز ماف گیسے مستورات آسن اڑ ایام تم یمن مز خدا تعالی سن طرف نبی صلی اللہ علیہ وسلم طرف تبن نماز آئے معاف کرن تم ورائے باقی کن تی صورت اسمن چھن نماز معاف بلکہ اگر کہاں یہ سوال کرے کہ ایک مستورات سن زندگی میں ساری خود مشکل ٹائم کس چھو تاتھی جواب مستورات ہن زندگی میں ساری خود مشکل ترین ٹائم سو یم وقت تمیش دلوری مسئلہ ہے خلاص گستن ٹائم آئی سو چھا سن تاسن موت و حیات کو مسئلہ واریہ مستورات اتھی تکلیف اس عالم مز یم عالم رخصت گسن مستورات خاطر سخت ترین مشکل ترین وقت جو سو سو سوئی خلاص گسن ٹائم اور سو تکلیف ام درجو جو سو مرد ہے محسوس کری سو کوتا خطرناک تکلیف آسان چو اور امس مستورات کوتا وہم چھ آسان تیمی کن امس زندگی میں شن بھی کہن جو تکلیف چیز جو تکلیف چیز خلاص گسن ٹائم چو ون اگر کنس مستورات خلاص گسن تکلیف سے ٹاٹ گمت چو مگر ونچن سے خلاص گمس اور آ دوران اگر نماز ہن وقت آو اگر یہ مستورات خدا تعالیٰ سے عرض کر یا اللہ نماز گسا میں معاف یہ سخت ترین تکلیف کس عالم اس من خدا سن طرف یہ جواب نماز چھئی نہ معاف اسے سے ادا کر اگر یہ مستورات عرض کر یا اللہ بہق نہ ممکنس یہ مشکل تکلیف اس من نماز ادا کر جواب یہ اگر تو ممکنس حق نہ ادا کر مگر معاف چھئی نہ قضا سے کم سے کم پارن یس نماز ات تکلیف کس عالم اس من معاف گئی نہ س نماز کا اس گس معاف ام سائیں ماج تم سائیں بین
اس لیے کہ امس پلو چھلن امس رن امس صفائی کرن امس شاپنگ کرن امس وانس پہ گھن امس کھاس مز گھن امس باغس مز گھن امس سبزی وپدا ان چیزن مز گھس معاف یس نماز خلاص گھن کس مشکل ترین ٹائمس معاف گئی نا سہ نماز کت گھس معاف ہم دنوی کامن مز نماز سے تیوت اہم ترین فرض کہ قرآن کریم اس مز فرمو اللہ تعالیٰ پنس نبی صلی اللہ علیہ وسلم وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ پنن اہل و عیال پن گھر کن کرو حکم تم کر نماز پابندی وَاصْطَبِرْ عَلَيْهَا پان تہ کرزو مکمل پابندی جن جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم حکم آو کرنا کہ پنن مستورات کرو آرڈر تم کر نماز پابندی عام مسلمان مرد عام مسلمان مستور مستورات تہن کے عالم اس لیے اس میں سارے یہ ارادہ کروں پخت وعدہ کروں کہ ان شاء اللہ نماز مز کرو نا کہیں کوتا ہی چاہے سو مرد آئے چاہے سو مستورات آئے جمعی میں نماز پابندی کرن چھے تیل چھو سے ہیچ ہیچ نے ورائی ہیک نماز ادا گئے سے آتما چلنے جی عذر کہ میں شوئن خاندر رکھوں گا میں شوئن بچ بس اس میں بجرس میں میں کہتے ہیک وہ ہیچ نہیں یہ عذر چھن چل اگر بجرس میں آز کان سائیں موہ جاک سائیں بین موبائل ہے تو تام بین سب یتانا سو ہیچ چھ موبائل کتن چھ استعمال کرو جمویز موبائل چلاو نس منز ہیچون آت اگر کان شرم چھن تو نماز ہیچنس کیا شرم چھن سستی کہلی تو شرم بھایا زوری شرم بھایا گو نہیں یہ کہ نماز ہیچنس منز سے شرم شرم بھایا یا جائے تا جائے تا جائے چھ کرن شرم بھایا ہیچنس منز چھن کہیں شرم بھایا کاشر مسلمان چھ عموماً وانا ہیچن چھ آسان مرنس تام مگر ہیچن چھن صرف ونس تام چھ وانا ہیچن چھ آسان مرنس تام بہرحال نماز ییل ہر اکس مسلمان مردس تو مستورات فرض چھ یہ نماز چھ ہیچن تات مز کیا پڑھن نماز کتن ادا کرن ٹائمنگ کیا رکعت کس طریق کیا چھ کمو چیزو سے نماز پٹان یہ سوری چھ ہیچن یمس ماج بھی نماز ایس نا یاد ہے تم نے ہچمت پانی بچی سوزو درسگاہ تم ہچن نماز تم ہچن تم ہچن پن ماجا تم ہچن پن بین محسام یوت یہ روز ہر اکس مسلمان پر فرض مستورات پر فرض البتہ مستورات دون حالت من سہولت تم آئی کنسیشن دین اگر کہ مستورات بیک حساب آئے جس وان پریگنینسی مز آئے اور ہیک سو روزدار بہت تمہ کنسیشن تم دعا ہک سو آئندہ بھرت سہ خلاص گھس یا اتھے کن اگر کہ مستورات بچس آئس دھد دا اور روز تھو سب اگر تم دھد کم گھن خطرہ تمس تو اجازت کہ سہ ہیکہ روز ترک کرتن تیتس کالس تیس کالس بچس دھد دی پہ تم دہ بھر بہرحال محسام دھد فرض مردن چھ کن تلتس من معاف مستورات دون صورتن من کنسیشن اگر کہ مرد یا مستورات بیمار آئس روزدار ہک نہ بہت تمس تو اجازت سہ ہیکہ آئندہ یہ دہ بھر اگر کہ مرد یا مستورات سفر مز آئس تیت اگر روزدار ہک نہ بہت تک تو اجازت تمس کہ آئندہ سہ یہ واپس سفر پہ واپس واتن تم وز تھو تم روز مگر معاف اتھے کن پریت اکس مسلمان یمس اللہ تعالیٰ مال عطا کورمت تمس پہ زکات فرض مردن مردن نش آن پوس جی بی فنڈ باغ زمین دکان مال ات سرسی سے زکات مستورات عموماً زیور پوس مہر تک تو زکات ادا کر ات من کوتا ہی کریں کہ بہ ہیک پنس سون مز زکات اچھا پنس خاندار سر مشور کروں مے نش یوت سون یوت چھ رقم یہ کر تو معلوم کہ مے کسا زکات دین پتہ اگر خاندار دی ام سن طرف واریہ اصل اور اگر خاندار دین امس مستورات پان پنس سون مز زکات ادا کریں پان پنس پونس مز زکات ادا کریں چھ فرض کوتا ہی چھ ہرگز ات مز کریں اتھے کن پریت اکس مسلمان تم اللہ تعالیٰ مال آس عطا کورمت تمہ فرض گھن گئی تم چیز یم خدا تعالیٰ پریت اکس مسلمان مردس مستوران مستورات فرض کرمت اور ان چیزن ہند تعلق خدا سند ذات سے اتھے کن پریت اکس مسلمان پہ لازم سہ ہیچ قرآن کریم پارو ونکس بچی یہ درسگاہ من قرآن شریف پاران تہند خطر لازم تم کر بڑ شوق سان بڑ محنت سان قرآن کریم پڑھن سوری یہ کیسا وستاد تم پڑھنا اصل پہ ہچن پڑھن بیس ارادہ کرن کہ یم وز قرآن شریف مکلو پھر پتہ سو پنس گھر من تلاوت کران ازکو مسلمانوں سے قرآن ترک کورمت قرآن کریم سے من آیت اللہ تعالیٰ فرماوان وقال رسول یا رب ان قوم اتخذوا هذا القران مهجورا قیامت دو فرماون جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم خدا تعالی سن بارگاہ میں یا اللہ میں امتنوس قران ترومت اکثر چون کس امت حالت ای
نہ مردن فرصت قرآن شریف تلاوت کرنا نہ مستورات فرصت سوری کی پڑھنے خاطر تس موقع فرصت وچن خاطر موبائل چلاو گھنٹ واد مگر قرآن ہچن فرصت نہ تلاوت کرنا سمجھن چھ مسئلہ انسان دہ سبجیکٹ ہکان پڑھ مگر قرآن سمجھن خاطر امس کہیں ٹائم نہ کان تفسیر نہ اردو نہ بدل بھی کن زبان مز نہ موقع نہ فرصت نہ شوق نہ افسوس پن سدھار کرن قرآن سب پن تعلق قائم کر یم بچی ونکس پاران بڑ شوق سان بڑ محنت سان پاران تم وستادن پر تش لازم تم پرنا تم اصل پہ قرآن تہ پرنا کلم کرنا یا دعا کرنا یا نماز ہچن پرد ہچن حیا ہچن یم تمام چیز اکس مستورات خاطر لازم ہچن سانس دینس منہ تم احکام یہند تعلق صرف مستورات سب پرت اکس مسلمان مستورات پہ سمجھن کہ مین خدائن تو مین نبی صبن مین خاطر کیا کیا حکم دیت تک مجھ اہم ترین چیز مستورات خاطر تم کر پنس عصمت حفاظت ازکس یعنی دورس مجھ بے شمار مستورات غلطی بعض انہرج بچی بعض نکاح واجی مگر غلط تعلقات چاہے تم موبائل ذریعے چاہے سمکھت آن تعلقات مگر تم اور یہ حرام اس لیے یم بچی ونکس مدرسہ من پاران یا سکولس کالجس من پاران تہذ ساروی کھت اہم ترین ذمہ داری تم کر پنس عصمت حفاظت کس سن کہیں تعلق قائم کر حتیٰ کہ پن قریب ترین رشتہ دار اگر تہذ حالت مشکوک آپ تم نش دور روز اسلام کیاز تھو پرد اس لیے تھو پرد کہ اسلام چہ نظر من مستورات اہم ترین دولت تم سن عصمت امس گھس اجنبی مرد ٹچ تر یہ وجہ سے اگر کھانا بچی ون کہ مے حس پنس پتر بھس پنس ماستر بھس پنس پفتر بھس مشن باسان سہ پاک ذہن تمس دور روزن ضروری دوری سلام کریں بس یوت بلکہ پرد تک حتیٰ کہ اسلام آرڈر کر بی ہے پنس بھس نش دور روزت اگر تمس خطرہ آ شیطان شیطان سہ بازے انسانس گناہس میں مبتلا کر بہرحال تمام مستورات پہ جس اہم ترین چیز لازم سہ گو پنس عصمت حفاظت کریں خاندر گھسن تم کریں حفاظت پنس پانس ہر گز گھن سے کھانا تعلق کن قسم قائم گھن ازکس زمانس من ازکس ماحولس من افیئرس چلان یہ جرم عظیم یس بچی اتھ من مبتلا گئی تمس پہ زان کہ تم سی زندگی گئی برباد تم سن مستقبل آئندہ زندگی ہک کامیاب تک ہکن طرح طرح مشکلات یہ مستورات زندگی میں ساروی اہم ترین چیز سہ گھس بالکل پاک صاف گناہ نش بچت معصوم خدا تعالیٰ اس سری معصوم پود کر پتہ یوتھی جوانی سٹارٹ گسان پہ پنہ غلطی سیت پن پان سنان خراب کر اتھ کن مردن ون تھی کرو پانس حفاظت اتھے کن مستورات تہ ون تم کر پانس حفاظت یس بچی ونکس مالنس منس خاندر گھسن سہ چاہے لکٹ بچی یا جوان یا بالغ تمس تیاری کریں ٹھیک مستقبل آئندہ زندگی بکس گھر من گزار تم خاطر چھ دین تہ ہچن اخلاق تہ ہچن روی صحیح کر عادات صحیح کریں ٹھیک تیاری کریں دمس گھر من گھ کامیاب کامیاب مشورات ثابت گھن کن کن گھر من وات آخاسی سے دے خاندار آخاسی سے ہش آخاسی ہرباب آخاسی دروی چون روی اگر تم سے ٹھیک روت تم سمجھن کہ سینس گھر من آئے رحمت اور اگر چون روی صحیح آسن تم کر افسوس سینس گھر من آئے لانت مصیبت مستورات ہے کہ لانت مصیبت تہ بنت مستورات ہے کہ رحمت تہ بنت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بازی دعا کر یا اللہ عورتوں کے فتنے سے مجھے بتانا اللہ بنی اعوذ کا بن فتنۃ النساء یا اللہ بچوس حفاظت منگا زین فتنہ نش کر میں حفاظت زین فتنہ کو یوں کہ تک فرمومت حضرت نبی کریم علیہ الصلاۃ والسلام فرمو مش پنس سنفان مینس امتس من طبقہ جہنمس من مگر ون تم دنیا مز آمت تمو من فرمو اخ طبقہ گو تم مستورات یم پلو لاگنے باوجود نتنی آس نساء قاسیات عاریات پت فرمو بونکن ما الات ممی الات تم مستورات ان پلو لاگنے باوجود نتنی آسان تم مستورات ان جورائے آسان لڑکن پیچھا کرن بے آسان کوشش کرن اس تے گس کم پیچھا کرو ما الات ممی الات مفہوم چی او مطلب گو اکس مستورات پیزی واریہ زیادہ محتاط روزن واریہ زیادہ احتیاط کرن امس تیاری کریں کہ بہ گھسس بالکل پاک صاف روزن اور مے من گھن تمام تم خوبی پود گھن یل بہ خود گھرس من وات تت گھن ساری ون سنس گھرس من آئے رحمت رحمت
یمس خاندار اسے آئندہ زندگی گزارن چھ سو خاندار تمس گسک تو فخر سان ونے بچت بالکل پاک صاحب میں نہ کہیں سے کا تعلق رود مت نش اجنبی سے میں کا کتھ بات کرم نش میں کہیں سے کا ایفیرس میں نش میں کہیں سے ٹچ کرم اگر یہ بچی یم چیز رسس میں کامیاب گئی اگر بچی امن چیزن پر قابل رود آئندہ زندگی بنی مس کامیاب زندگی اور اگر خدا نہ خواستہ امس ام قسم کا غلطی گئی پچھی مصیبت بنا پنس مالس ماج خاطر تے اور آئندہ چ مصیبت بنا پنس خاندار اس خاطر تے مال نے کن خاطر تو وری ون خاطر اس لیے یم بچی ان کے پاران چھ یا ایک سائیڈ جتے من تعلیم حاصل کرن دینی تعلیم تے اور یہ سکولی تعلیم تا تے شوتے پاران تا تے قابلیت پیدا کرن مگر سے چھ پنس اس مت سے پنس حیا سے حفاظت کرن اسلام چ مستورات پر پرد لازم کرم قرآن کریم میں فرمو اللہ تعالیٰ یا ایوہ نبی اے نبی علیہ الصلوۃ والسلام کل لازواجک آرڈر کرو حکم کرو پنن مستورات پنن ازواج مطہرات و بنات کا پنن صاحب زادیاں و نساء المؤمنین اور مستور عام مسلمان زائیں یدنین علیہن من جلابی بہن کہ تم کرن پردو احتمام جسے پرد لازم کرمو چو جن نہ سکیں مولی صاحب نہ کہیں مفتی صاحب نہ کہیں پیر صاحب نہ کہیں بادل بے کہیں صاحب چو پان پرد لازم کرمو خدا ہے خدا ہے انچنا تو پر پرد لازم کرمو اگر کہا مستورات کہیں نہ پرد سو نہ اسلام کو نقصان نہ مولی صاحب نقصان نہ مفتی صاحب نقصان نہ کہیں انسان سو نقصان اس تو چو جواب دوں خدا ہے میں اگر سے آرڈر کرے میں پرد کر جس تک ایشو نہ پرد کرمو واریا مستورا چھ تم یہ بے دینی ہن ماحول اس مش تم سے نفرت کر اس کرو نہ پرد نفرت کا چوتے کر نفرت چو کرن تو خدا اس نے آرڈر یم وس کا انسان خدا اس نے آرڈر نفرت کرے پت کتن ہے تب سن زندگی کامیاب بن یم پردو حکم ازواج مطہرات یت کائنات اس من ساروی خود مقدس ترین مستورا چھ اس من تم یمن اس ونا چھ امہات المؤمنین یعنی جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہند خانداری یمن چھ ونا ازواج مطہرات تم نے چھ ونا امہات المؤمنین تہن مقام تہن درج ام قسم کہ قران کریم اس من اللہ تعالی تم خطاب کرن وقرن فی بیوتکن یا ایو یا نبی کل نساء ازواج کا پنن مستوراتن کرو حکم و من یقنط منکن للہ و رسولہ تو ہم جس تی فرما برداری کر خدا تعالی سن نبی صاحب و ذکرنا ما یترا فی بیوتکن تو ہنس گھر اس جس قران نازل گسان تو اتے چ تلاوت کر ولا تبرجن تبرج الجاہلیت الاولى جاہل ہن تو بے دین ہن فیشن کر جو اختیار کر انشاء اللہ تعالی ازواج مطہرات مخاطب کر تو ہن مقام چ ام قسم کہ فرما قران کریم اس من و ازواجہ ام امہاتہم نبی صاحب تمام مستورات تم چ ماج تمام مسلمان تہن مقام یو تھود ام باوجود اللہ تعالیٰ تم آرڈر کر پرد کر جو یم وز ازواج مطہرات جہن دماغ پاک جہن اچ پاک جہن سوری پاک مطہر تم یم وز اللہ تعالیٰ حکم کران چ پرد کریو عام مسلمان مستورات کتھ اس لیے پرد سے پابندی کریں کامیاب ترین مسلمان خاتون گئی سا جس بالغ سبزن پت گسن کہیں سن نظر تس پیم اور کہیں مرد سے گسن تمس کہیں تعلق پرد تش لازم اس متس حفاظت تش لازم اس پٹھے اگر کہاں جیسے کہاں مستورات بچی ایسی یا خاندر ایسی گمت یا میں سے پردک احتمام کری تم سن اسمت روز محفوظ دنیا اس من سے پرہ زمان اس من آج تے آج تے شتی ہم مستورات یمن اللہ تعالیٰ نے ایمان اس دولت ادا کر تم آس ہوتا صاحب ایمان تم آس بدل کہتا عالم اس من یمیس تمن ایمان اللہ تعالیٰ نصیب کر تم تو فوراں پرد کر بلکہ تمہارا پرسن دے کم چیزن کرنا تو مجبور تو کرو اسلام قبول آج مشورہ چھ ونا اسلام اس من جس پرد چھو ہم پرد سے تھا سچ اس سکور گسا محفوظ گسا امی سے چھ سی اوتا میں سے ان سے ون چھ سی پرد کوزا ہم مستورات چھ تم یہ انٹرویو ایکسپیریمنٹ چھ تم چھ ونا کہ یہ تس کال سے کفر کس عالم اس من اس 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 وچھان سری مرد اس اس بر نظرن وچھان یتھی اسلام قبول کر یتھی پردو کر سارے مردن نظر چھ فورن بون کون گسا احترام پردو احترام چھ تو پردو اثر چھ تو مردن پر چھ جیسے مردن پر چھ اسلامن بتو پرد لازم کرم مستورات پر چھ بتو پرد لازم اس لیے یست مستورات بالین گئی تم چھ پردو احتمام کرو یمن من خاندر گسنا منس مالس من ونکس چاہے یہ مکتبس من پاران تہ ذمہ داری تم ہچن سوری دین نماز ہچان
مسائل ہیں پاکی ناپاکی مسائل ہیں یہ ارادہ کرت کہ پان تہ کرو ات پٹ عمل اور باقی تہ ہیچنو باقی مستورات مستورات ہے کہ مستورات سوری کی ہیچنائی یل تو یت مکتبس میں سوری کی ہچو پتہ ہیکو تو پنن گھرن میں پنس رشتہ اس میں مستورات سوری دین ہیچنائی کتا کامیاب بچی چھ سا یم درسگاہ اس میں نماز ہچ پاکی ناپاکی ہو دعا کرن یا روی کرن ٹھیک اخلاق ہچن پت وات نو سوری تم پنس گھر اس میں پانی ماج پانی بی پانی پافی ماس یم چ جس رشتہ اس میں مستورات آسان تم تا وات نو ساری ورن یہ سان خاطر رحمت سان گھر خاطر اس لیے یہ سوری دین ہچن یہ کیا سا مستورات خاطر خدا تعالی لازم کرمو چ سوری چ ہچن تم پ چ تا پر پاند عمل کرن اور گھر اس میں جو مستورات آسان تم تا ہچناون پتل تو خاندر نصیب اسو یل تو ہت گھر اس میں ویدو ویرو گھر اس میں تت چ اتی پڑھن کاربند روز تمن پہ محنت کریں یہ اتس ویرو تس پہ ون سنس گھر من آئے خدا سن رحمت کامیاب مستورات گئی سہ یم وز خاندار سن وات سہ گھر فخر سان ون بہ بالکل پاک صاف پتہ یل خاندار زندگی گزار یہ ام سن زندگی دم سٹیج ات مس ہوں کہ خاندار زندگی کت کن گزار میں پانی زندگی کامیاب بناؤں تاکہ اگر میں پن اخلاق پہ ٹھیک کروں پن روی پہ ٹھیک کروں پن مزاج پہ کنٹرولس کروں میں اگر شرارت سو شرارت میں کنٹرولس من کروں روشن تو معمولی چیزن پہ فتنہ بناؤں ام نش میں پرہیز کروں یہ سوری لازم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ایک پھر مستورات تصدقنا صدقہ کرو خیرات کرو میں وچھو واریا مستورات تم چھو جہنم اس مس مستورات کر عرض یا رسول اللہ وبیما یا رسول اللہ حضرت آ کیا وجہ مستورات کیا جا زیاد جہنم اس مس حضرت فرمو کہ نمبر اک تکفرن العشیر وتخسرن اللعن اخشو تو خاندار سے ناشکری کر دوشو لان تان زیادہ کر خاندار سے ناشکری کیا تمو کر عرض یا رسول اللہ اس کیا ناشکری کر خاندار سے حضرت فرمو مستورات ناشکری چا سان یہ کہ خاندار اگر پور زندگی تم سن فرمائش پور کر تم سن تمام تقاض پور کر تمام ضروریات پور کر مگر اگر کن سات کان اخ حکم حکم تم پور کر یہ مستورات تم کھٹ ونا ما رائی تو تھی کا خیرن قط بشن زہن جت گھر خر وسم نت کار مون سمیو نت کس چیز کر اچھا سیر سے سنانی پان دن ایک سی جملہ سمان چیز سنان پور زندگی ان سواری ختم کری مار چکا سا حرام پور زندگی اگر با امسن تقاض پور کران چو آز اگر میں معمولی آخ چیز حکر پور کری اچھا وانا نت کار وش میں یاد گارت سکون نت کار ین پت آئیس تان پت مصیبتی مصیبت سیر سے یو آئی گا ناشکری پرخت ایک اس مستورات پر سمجھون کہ یہ تقدیر اوس میون تقدیر اوس یت گھر من میون خاندار اگر افسر یہ تقدیر میون خاندار اگر مزور یہ تقدیر میون خاندار اگر عام انسان یہ تقدیر یہ کیا سا میرے خاندار سے مالی پوزیشن تمہیں علاوہ ڈیمانڈ کریں یہ ظلم آپ کو کنٹرول کرو اتھے کہ جو مستورات پر بر عادت آسان زیو ان کنٹرول تھا مستورات عموماً بازے پنس پانس سے لانا پنس بچس تہ لانا ہوپر وین بچس بلاگے بلائے لگے رج چپ ایم سی ون وسائی لانا پے لانا کیوں ہوتا ہوا جو اسے کنٹرول اس میں تھا لانا چھو سو لفظ یل انسان بے کسی نے وسائی لانا اگر سو لان تو حق دار آئیس تمیس بیس لانا اور اگر سو لان تو حق دار آئیس یہ لانا تھی واپس ہے مسئلہ لانت بند ویلس پر چھو لانت دیوان واپس اس لیے پنی زیو چھو کنٹرول اس میں تھاوی اتھے کہ انچہ حسن مستوراتن گابہ کرنو کا عادت مستوراتن چھو حسن ایک سنکات بیکستان واتنانو کا عادت دون دیوان دیوان لڑائی دیوان تو لیے ہم نے کنٹرول کرون فرماؤ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم مومن نشو لانت کرن نشو فوش گو آسان نشو بیہیا ہنس کات کرن نشو کالا تعلقات قائم کرن یم مستورہ یمن مستوراتن خاندر گو تو شو زندگی گزارن ہوت گھر اس من چاہے سک ایک سن خانداری ایک سن آسک سو نوش ایک سن آسک سو بیکاکن تشی تا تود اصل بیہیویر کرون کہ سری گسن ون سان خطو چی رحمت اس حکون امس ورائی ون گرائی پکنائی تس کن اور اگر خدا نخواستا چون روی ٹھیک ہو اسن نتیج نیر یہ کہ فیملی لائف گیس ناکام خاندار اس الگ شکایت کر مسورات اس الگ شکایت کر پچ اسن صرف فتنہ پچ اسن صرف فیصلہ پچ اسن صرف سالون تا چاسن وجہ بازے شاسن وجہ خاندار سن غلطی بازے شاسن وجہ امس مسورات سن غلطی امس معمول چون صحیح ایشن مکمل فرما بردار ایشن خاندار سن اس ونس پٹن ٹھیک ٹھیک پر پکا تو نتیجہ امس زندگی غلطی خاندار اس مز ایسے یا مستورات اس مز ایسے یا دشونی مز ایسے جمعی رشتے ڈسٹرب گسان چون نقصان چون دشونی بلکہ دون گرم
اس لیے پنن مزاج صحیح سے صحیح تر بناؤں مزاج ان کے ساتھ نرمی مزاج ان کے ساتھ کھولو مزاج ان کے ساتھ انسان جس کو کنس تے تکلیفات ہوں نہ سائیں زئی سے نہ سائیں روی سے نہ سائیں وطن بیت سے کن چیز سے کو بھی کس تکلیفات نہ واتوں خصوصا جن گارن مز ہش تمن چھن تکلیفات ہوں ہش اس ما جن جائے اور ہش سمجھن جس میں گھر اس میں نوش آ ایشن میں نوش اس میں بچی کاشر مستورات چ ونا ہش ونا ایشن میں نوش اس میں بچی مگر سلو چ کرن تتکن یم سے تو پریشان جگہ سے مستورات چ عموما ونا ایشن میں ہش اس میں موج مگر سلو چ استن کرن ماجون ون چھن ون ون سے چ رویت بنو ٹھیک کرو کوتا مستورا چھ تم ہش یم پنن نوشن سے بہترین شفقت و سلوک کران چھ پاتے دن پیوان چھ یہ نوش خدمت کران اور تتکن چھ خدمت کران کہ پانی بچی چھ ہکن چھ خدمت کرے اور کوزا ہش تم یم پنن مستو پنن نوشن تکلیف دیوان چھ ستاوان چھ ات کال سے کھڑا پاتے پیوان چھ پچھ جی گسن سوار پچھ جی آسن تے ہکن تکلیف وات مشیاد ایک پھر کول یمی علاق پڑھن کمتا فون لڑکن اس ونا میں زنان ہش می ماج ونا کمن کمن آو موت سو چکن مارن دے میں تو سے چے ما چے سے ستا مت بنا تم جو وارے تم ظلم کرم مگر تم بھی سن ظلم کرم ہمیشہ کھڑا وں چے سب بستر پر پیم وں ہگنے کی ہن کرے وں چے می زنان سوار گم سشن کمن کو نا مو سچن مو تی با گھر جی کی یس ہاش سکرین پانی نشے سای سوئی سلو یس وسان چے می بچی سے گوس ہت گھر میں سلو اصل سے سن گس تو یہ لی وسان چو توہن بچن سے گوس شفقت سلو کرنا جون تو کریو پنن نشن سے شفقت سلو توہن بچن سے جی ہت گھر میں شفقت سلو کرنا اور توہی ما یم نشے تم کرن پانی ہاشن س خدمت کہ ہاش گس سمجھی کہ می بچی سے اصلی یہ ہاش اگر پنن کردار کر ادا تکن کر موج کران چ اور نوش اگر پنن کردار کر ادا تکن بچی کران چھ گارن مز وار یا فتن گسن ختم ورنہ اس گشمت وار یا ہمارا چاسن محض ام وجہ پریشان کہ تمن چاسن گارس مز فتن اک پاس چاسن موت بیک پاس چاسن زن تمن چاسن دونو ٹکراو چالا جس بیچارہ گسن پریشان اگر یہ ماجون بوز چھس گسن زن نار اگر وہ زن ہن بوز مو چھس ون سچ کم سن نون چوک نہ کی جس گسن بچور پریشان پچوان وہ کود گسن غرض یہ کہ پچ امس گسن یہ غلطی لہذا مستورات کرن پنو رویہ ٹھیک پنن اخلاق ٹھیک پنن مزاج ٹھیک اور یہ پے جانو کہ اس ہر وقت خدا تعالی کیمرا اس خدا تعالی سے پوچھا کس انسان کیا کر گھر اس جی کیسا مال چیز سامان چھ یہ سوری خاندان سے امانت ات مز خیانت کرن چھ وارہ مستورات چ آسن بر عادت تم چھ گھر چیز تلن تو سوزان بڑن ماج پنن بین مال نکل خاندار سن پائی لگن یہ کود گسان چیز جس غلطی چھن کرن یہ حرام خاندار سن اجازت ورائے کہاں چیز مالنی کن سوزن یا پنی کن ویس سوزن ہر گیز چھن زید ہو آج شو عموماً سارنی ہن اتھ مزی موبائل یہ موبائل چھو ضرورت تھی مگر اتھ مزی واریا نقصانات تھی واریا خرابی تھی اتھ مزی ٹائم تھی ویسٹ گسان اتھ مزی چھو یا صحت تھی نقصان اور اتھ مزی اخلاقی خرابی تھی اتھ مزی دارن خدا رن خواستان کی غلط تعلقات قائم آئے کرن سو کو واریا زیادہ جرم اس لیے یمن مستورات اتھ مزی موبائل چھو اصل پر سمجھو یہ شو ضرورت تھی یہ شو زہر تھی ہر گز گسن امک استعمال گسن اتکن یم سے خراب گسو مثلاً خدا نہ خواستہ خدا نہ خواستہ مالی شو شک خبر یہ بچی کا سے چاہتن فونس پیٹھا خاندار شو شک مین زنان خبر کا سے چاہتن فونس پیٹھا یسے مالی شو شک مین بچی خبر کا سے نیچو شک مین موج کا سے تا سانج کتھ کارا ہر گیز شن تکارون بلکہ مستوراتن پیزی پنیس موبائل اسما صرف مرد و مرد خاندار سن مہل سن بھائی سن نیچو سن نمبر تھا ہوا زیادہ سے زیادہ مام سن تو پتر سن بس بین کئی سن یا زام در سن نمبر ایم ایر ایلی بھی کئی مرد سن تینا اور مستوراتن پیجی کئی سن چون آسان بھی سن فون نمبر دیو اگر اجنبی فون یہ ہرگی چون آسان تلن فون تلن چون جائی تو ریلیشن جوڑ افیرز جوڑ گھنٹ وادن تمہیں سے کات کارنی یہ کبیر ہو جائی یہ سو مصیبت کہ اس وش تیتی کہ پانسن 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 بچن ہن موج سسج بیس کاسن سے وجہ وش موبائل تعلق اس لیے یہ موبائل غلط استعمال ہم سے کریو پرہیز اس میں پونس تے برباد گسن اس میں ٹائم تے ویسٹ گسن اس میں صحت سے نقصان واتا ہم سے اخلاق تے بلکہ ہم سے دین تے نقصان واتا اللہ تعالیٰ ہم چھے ایسی کھن چن کھا تو سوری کے مہیا گرمت یہ کیسا خدا تعالیٰ ہم ایسی عطا کرمت سوری خدا ہم حلال روزی مر آتما شو واریہ چیزیں حرام آئے کرنا
تم حرام چیزوں نش پن پن بچاؤ مثلا شراب آو حرام کرنا ڈرگس آئے حرام کرنا فضول خرچی آئے حرام کرنا پونس غلط جائے خرچ کروں ضائع کروں یا حرام کرنا قرآن کریم میں اللہ تعالیٰ فرماوا کہ کلو وشربو ولا تصرفو کھیو چیو مگر فضول خرچی کر جو فضول خرچی چھ مردن مستی آسان مستوراتن مستی زیادہ آسان پلو چھ موجود تو چھ نئی سوٹ آنڈا بوٹ چھ موجود تو چھ نو سٹائل غرض یہ کہ واریہن چیزن مش فضول خرچی یوان کرنا اور مرد چھ بچار بازے حالات گسن خراب گسن سو چھ مجبور گسن تہ دیوان چھ انس وری کی مگر مستوراتن پے سمجھن میون خاندار اگر محنت کرن میون مول اگر محنت کرن ام سن جے کما یہ کرن بہ فضول فضولیاتن خرچ یہ کرن میں یہ کرن بہ تمن جائن خرچ یم یم کوئی فائدہ چھ واریا مستورات یا واریا انسان چھ تمن جائن پن پونس خرچ کرن یم کنا نہ دینس فائدہ نہ صحتس فائدہ نہ پنس گھرس کا فائدہ بس اسے وقتی وقتی خوشی وقتی تفریح مثلا فرض کرو یہ چھ کشیر من واریہن علاقن میں مزاج اس ایسا گسو ایکسکرشن اس ایسا گسو پکنک پچھ وسان پورا خاندان تو واتان چھ کن پہاڑن واتان چھ کن جائے پچھ تائی دو گزارا بازی چھ ہفتس خطر گسان اس ساس بود روپی خرچ گو یہ گو سوری فضول خرچی بس اور آتا اس خدا سے جواب دون جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو حدیث مبارک اسم خدا تعالی چھو تے منع کرا مال کر جم زائی ان ازات المال ان اللہ ینہا ان قطرت سوال وقیل قا وقیل وقال ازات المال اللہ تعالی چھو منع کرم بے فائد قطع جو نہ کرا بے فائد سوال جو نہ کرا بے فائد گبت جو نہ کرا بے حضر کرو اللہ تعالی منع ما پنن پونس کر جم زائی فضول خرچی نشو پنن پان دور تھاو صحت چھو اللہ تعالیٰ سن بڑ نعمت اس صحت سے حفاظت کر صحت سے حفاظت کرنے خاطر چھو پنن کھین چین سسٹم ٹھیک کرن پنن وتھن بہن ٹھیک کرن پنن روی ٹھیک کرن تمام تم چیز جمو سے صحت نقصان وات تمو تم تمام چیز اوائڈ کر بازی شاسن سکول کالج میں لڑکی پارا تم چھ تم چیز کھوان جم سے صحت نقصان وات مثلا تم کھین چپس مثلا تم کھین لیز تم کھین امی قسم باقی چیز یم صحت کہیں فائدہ نقصان چھ تم چیز گسن استعمال کرن یم چیزوں سے فائدہ واجب اور تم تمام چیز گسن اوائڈ کرن یم سے صحت نقصان واجب اگر بچی رات دوائی بج تام موبائل سے روز آو ام کہیں فائدہ نہ صحت تو واجب نقصان کیا رات چھ خدا بنو آرام خطر یم ویز ات رات اس من آرام ای نہ کرن دوم دو صبح نہ ہے کہ کالج گسی نہ ہے کہ مکتب گسی نہ ہے کہ تعلیم پر نہ ہے کہ گھر کام کی نہ کیا اس نے سارا راتوں پوچھا روز چون چون شنگن آرام کرن ان تمام چیز سے انسان سن خاطر نعمت مگر یہ غلط استعمال چھ باز انسان تم سے چھ صحت نقصان واقع جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم یم واریہ چیز ہشنے من چھ تم مشو دعا تے ہشنو اس لیے تم تمام دعا چھ یاد کر کھنویز کیا دعا سان پارون چنویز کیا دعا سان پارون واش روم گسو باتھ روم گسو تمیز کیا دعا سان پارون بازر نیرو پن تمیز کیا دعا سان پارون شگن ویز کیا دعا سان پارون تم تمام دعا چ یاد تھی کرن پچھ تم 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 پابندی تھی کرن تب سے چ انسان واریہ چیز نش محفوظ روزان فتنہ نش محفوظ روزان غلط مائنڈ سیٹ بین تم نش محفوظ روزان بر خیالات نش محفوظ روزان شیطانی حملوں نش محفوظ روزان اور جسمانی تکلیف اور نش محفوظ روزان نظر بد نش محفوظ روزان جنات پری تو جنیات نش محفوظ روزان جب انسان یمن دعاؤں کا اہتمام کرے فرض کرو اگر کا انسان باتھ روم گو اے مگر پورن اللہ منی اعوذ بک من الخبث والخبائث ات باتھ روم مس کر ام شیطان اٹے پتی دی وان چ پچ ونا بہس رات کو کھوسا می چھ رات یہ گسا می چھ رات وٹس گاو کتا گسا یہ سوری چھ اسی لیے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیا سائز ہے نہیں مچ تا اس مش دینو فائدہ دنیا کو فائدہ دے اس لیے تم تمام دعا گس یاد کرین اور تم تمام دعا یاد کر تم پر گس عمل کرو یم اس بند تم تمام دعا پر عمل کران چو ام شو کنیکشن روزن پنس خدا ہے ام شو تعلق روزن پنس خدا ہے مثلا فرض کرو حضرت نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمو یم اس کا انسان شیش ہو چھ پچھ خوش گسا میں قضا اصل شکل بکزا خوبصورت تم اس گس فورن ون خدا اس کا میں شکل بنایت اصل میں ان خلق تو بنایت اصل اللهم كما حسنت خلقي فحسن خلقي ہشنائے جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم ویس توئی بوجھو کیسے انسان شو کن تے قسم کا تکلیف توئی بوجھو یا وچھو مثلا اس بوز پھلنی دراوٹ اس خراب
اس بوز فلنشو لا علاج بمر اس بوز فلنشو نقصان فلنش لوگ نار تم دن سوری کے مقلو فلنش کو یہ نقصان فلنش گارس مو کو پانوی ٹکراو فلنش گارس مو دون بسن پانوی یم تمام چیز جنویس تیس بوزو فورن گستا تمویس کرون یا اللہ شکر چینز بارگاس مز کم سے کم اس محفوظ ایم مصیب کریم بسن فرض کرو مستورات بوز فلنی زن تمشو خان دارا سے ٹان چلان سا وز زج یا تے کری خوشی اصل جو گو یا کری افسوس ہائے ہائے یہ کیا گو خوشی کرون سچو غلط افسوس تم سے نیر نہ کہیں البتہ تمیز گس فورن سوچن خدا یا بچس پنس گارس من بچس پنس مریس ماج نس بچس پنس بانس بہت سے اس گو نو ویس تام یوت آئندہ تھے اس حفاظت اور یہ بھی سی مصیبت آو تم استاو حفاظت یہ ہشن اس جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم یل تی انسان کس متعلق بوزی یا وچ تم صاحب مصیبت تم صاحب پریشانی سشکن خطری حالات اس من تمیز نشو افسوس کا فوراً گیس ونن یا اللہ یمیس متعلق میں یہ بوز تمیز کا رحم اور بشس میں اسلام محفوظ بشس شکر گزار دعا ہشنائی حضرت نبی علیہ السلام الحمدللہ الذی آفانی مما ابتلاک فیہ یا الحمدللہ الذی آفانی مما ابتلاہ فیہ بشس شکر گزار اس شکر گزار تمیز خدا سن یم خدا اس محفوظ تھے ام چیز نش یس چیز اس وچ یا یس چیز اس بوز فرض کرو اس سڑکی من سڑکی کن پکان ات و سڑکی من کستا مسورا سچ ات دل تمیز تمیز دمو کیا یا نہ دمو مگر فورن کا شکر خدا بس شکر گزار کہ بس ات حالت من یا حالت من یہ مسورا ات دل لوگن روک کر اتھے کن اس بوز فلانی مسورا سنیک ہسپتال تت ہوئے ٹیسٹ مگر ٹیسٹ دار تمیز خراب اس گس فور اس فورن شکر پرن خدا یا شکر گزار کہ اس تی زندگی گزارا مگر بس ان قسم بیمار نش ونس محفوظ ائی نات تھے محفوظ غرض یہ کہ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم دعا اس ہشنے میں چھ تم سری دعا چ یاد کرن تم سری دعا چ پت پڑھن معمول بناون اخ اخ دعا چ یاد تے کرن تے پڑھن معمول تے بناون مسورات ہن زندگی سے سٹارٹ گسان صبح وتھن وضو کرن نماز ادا کرن نماز ادا کرن پت اتھی جائے نماز پر بھی جاسن شریف پڑھن تسبیحات فاطمہ پڑھن پت گرج کام سٹارٹ کرن گرج کام پور دوہس کرن آ دوران کام چاسن کرن اتھو سے خورو سے زے سے چن کی کرن زے سے چ زیادہ سے زیادہ یہ مجبوری پہ کٹ کرن اگر یہ مسورات ویسی یہ ہے کہ دوہس من ساس بد درود شریف ساس بد تسبیحات واریا مسورات چ تم تی یم وو ساس درود شریف جو دوہس پارا اس لیے تم چاسن کام اتو سے کرن بے شن گارس من کہ خاندار چ ڈیوٹی خاندار چ دکانس پڑن بش سکول اس اسن مسورات دوہس پالو تے چھالا بن رانن تے صفائی تے کرن ساگ دارس من مگر زے پر چ درود وو ساس پندا پندا وو ساس درود چ دوہس تے پارا یو ہے تمام گس کرون سو بہترین سو سرمایہ اس من ہر ایکس انسان سو یقین کہ یم دنیا سو نیرون او مارون چو یا دنیا سو چن ہمیش کن استرو ہر ایکس سو یقین یا تے نیری نچو بروٹ نہ تیر مول بول ہر ایکس سو یقین کہ یا تے نیری خاندار بروٹ نہ تیر خانداری بول ہر ایکس سو یقین یا چ جٹس بویس نیرون یا چ کنس بویس نیرون ہر ایکس سو یقین یا چ بین نیرون بروٹ یا چ بویس نیرون مارون چ تای قران کریم من شو پن سٹائم اس پٹ ہسا یو موت نئی اخ سیکنڈ بروٹ نہ اخ سیکنڈ پاک ان ان اذا جا اجلهم لا يستاخرون ساعه ولا يستقدمون جم ویز نیر نو ٹائم ہی سیکنڈ ان ہز فرق تے ہے گسے فرماؤ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم الا و ان نفس لن تموت حتى تستكمل رزقها خبردار اثر پر بوجو کوئی انسان مرنے تو تام یہ تان پنوں اکا عبادان یہ کیسا ہے اس مقدرس من خدا نے دنیا میں لکھ مچو سو سوری کھئی تی چے انسان اج چے عالم نے مگر نیرن چلا جب جب نیرن چھو اچھو سمجھن اچھو چھو آتو تاچھو جواب اچھو خدا اچھو کن حضیر گسو تاچھو تمام حساب کتاب روکن سین جسمن کیا کیا کرمت آئے سے سون جسم جی گوائی تھی اس کیا کیا کرمت آئے سے فرشتہ وہ ایسے دستاویز تیار تھا مجھ اس کیا کیا کرمت آئے سے خدا تعالیٰ نے فرا خدا تعالیٰ سے پنن ڈیپارٹمنٹ سوری وچھا کس انسان کیا کر انسان چھ دکان اس پٹھن انسان چھ دفتر اس مس انسان چھ سڑکی پٹھ انسان چھ کھاس مس انسان چھ بادر اس مس انسان چھ آفس اس مس مستورا چھ گھر اس مس مستورا چھ رشتہ داری مس کس انسان مرد یا زن کا جائے کیا کرے یہ سوری ریکارڈنگ کا ساتھ اس کن موبائل ریکارڈنگ کر رہا اتھے کن چھ انسان سن جسم اس انسان سن تمام چیز ریکارڈ کر رہا قرآن کریم اس ماشاءاللہ تعالی ترن جائن یہ فرمومت یاسین شریف اس مجھتے شو اور سورہ سوہی مصباح مجھتے شو اور سورہ نور اس مجھتے شو
فرمو یوم تشهد علیہم السنتهم ایدیہم وارجلهم بما کانوا یعملون سو دوہ تہ جو یاد یمس پونز زو دین گوی یہ زو یمس چ لکھ درمش یہ زیدی گوی یہ زو یمس چ گاوا کرن چ ہدی گوی یہ زو یمس چ جو مچ یہ زو دی گوی یہ ات یمس چ اجنبی مرد اس ہینڈ شیک کر مچ یہ ات دی گوی یہ جسم جس اجنبی مرد اس ٹچ کر جو یہ جسم دی گوی چ کیا کیا کر مچ یہ ادی گواہی یم ات سے شراب چومت یم ات سے چرس چومت یم ات سے کہیں تکلیف آتنا مچو بیان یشر اعداء اللہ الی النار فم یوزعون حتی اذا ما جاؤها شہد علیہم سمعہم وابصارہم وجلودہم سو دوہ تے جو یاد یم بیس تو یو تون ات دن گواہی تون کان دن گواہی تون سام دی گواہی تون سام دی گواہی کیا گواہی دی یہ سام کا سے تھا ٹچ کرنا اور کم ارادہ ہے ٹچ کرنا اور دلس میں کم برق خیال آتا ہے انسان سے سمجھن کیسی چھن پتا مگر یہ انسان سے سام سے ریکارڈ کرنا یہ دی گواہی قرآن اس میں چھو موجود پران زمان اس نے میں سمجھ آج ہے کہ سہی سمجھ جائے جائے چھا سن لکھت آپ کیمرے میں گویا کہتا جائے چھے ریکارڈن چلا اس کر انسان سن بنومت کیمرہ سوری کے ریکارڈ کرنا چھو ام خود زیادہ زبردست ریکارڈن چھو خدا سن بنومت یہ جسم کرنا یہ سوری انسان سن ریکارڈ تھا ہم کرے کم انسان کہ جائے کیا کر خاروق چیز کر سد کر ریکارڈ شاروق چیز ایسا کر سد کر ریکارڈ اصل پہ سو ذہنس من تھو سون یہ جسم یہ خدا سن نعمت تھی خدا سن عنایت تھی اور سان خطر آسانی تھی مگر سے چھو واریا خطرناک تھی خطرناک اس لیے یہ تھو سوری ریکارڈ کر یہ مرد یا مستورات کا سید گئے سمجھن کت وقت ام سن کھور دن گواہی ام سن ات دن گواہی ام سن کان دن گواہی ام کا سے کیا کات کر یہ ہے کان دی گواہی یہ ہے زیو دی گواہی یہ کا سے چھ سنچے میں تا کیا کرم یہ ہے جسم دی گواہی تمہاری خال گواہی دے گی پت کر انسان تمیز کوشش یہ کو سب کر پت ون پانی جسم لما شہید تم علی نہ سکے جتا میں خلاف گواہی یہ جسم ونس جواب اس من انتقن اللہ الذی انتق کل شی یم خداین ہر ایک چیز اس بولن طاقت عطا کر مچ تمی خداین کر میں آرڈر بول سچ تا کہ انسان ریکارڈ کر مچ بوزنا بس تا چ صرف سوچ آن کروں یہ جسم بوزدا ہے سوری کہ فلن دو فلن جائے فلن جائے شب یہ کرم یا جائے شراب چم یا جائے جیسے غلط کام کرم یا جائے کہ دکھ یا جائے سور کرم یا خاص مز بغیر اجازت کان چیز تلم یم دکان مز امی غلطی کرم یا گھر اس من جی کیسا گھر اس من دفتر اس من سڑکی پٹن باغ اس من کھا اس من جنگل اس من یا جائے تنہائی من یا جائے یس چیز انسانن کرم ایسے سو سوری چھو ریکارڈ خدا اس نش دی فرشتن نش دی اور انسان سن جسم تک ریکارڈ کرا قران کریم میں اللہ تعالی فرماوا وما کنتم تستطيرون ان يشهد عليكم سمعكم ولا ابصاركم ولا جلودكم تو ہیکن پنی جسم سے پرد چھپے تو جسم تے ہر وقت ہی سی سی اگر تو خدا شون خدا پنی جسم سے کوئی چھ یہ جو سوری تو تھا ریکارڈ کر اس انسان سوچوں پتہ یہ انسان یہ عالم رخصت گئے کوشش کریں خدا آخری آن گوس آسون کہ زی پر گوس کلمہ آسون کہیں سون کہاں بار گوس نمی پٹ آسون لا علاج بمارو نیر گیس محفوظ آسین گاری تمام ایک گیسن خوش و خرم آسین زی پر گوس کلمہ آسون اتکن گیس یہ عالم رخصت گئے رود جنات تو رود کفن دفن گر نصیب پتہ تھی انسان قبری مزوائی تھی فوراں چھے فرشتے حضیر گسان سو پرسان امیز وان سے چون رب گوس مشیاد ایسا رشتہ سمجھ لاکھ بچی انہرش بچی جوان بچی تم اس کہتا تکلیف مشکل تکلیف تم اس کو محسوس کہ وین چھن میں زندہ روزوں پتہ سے بار بار پنس مالس وانا ابا جانا بیل مار تا پر سن میں کہتا سوال تم سوالوں ہم جواب کرنا تو میں یا تاس مول اس میں بار بار وانا میں ہش بچی وانا میں کرنا تو یاد میں تم کرنا ہو سیا سوز بچی تم اس وانا وین وین کھم نہ بو دوا وے میں کروں میں علاج کیا مش وین نہ اروں مگر میں کرنا تو تم سوالوں ہن جواب یاد یتھی بتا اج بات میں پرسنا فرش سوال میں وان تو تم سوال کیا سنت جواب کیا دم سو جواب گسم یاد گسو یس بچی ہن ہری بچی س گزرے تھی اللہ تعالی کنے جنت نصیب اشواد قبر مزیل انسان وعد تتی اس فرش فورن کرنس کھڑا کھڑا کرنے پاس بنس ونس چون رب گوس یم انسان یا دنیا اس میں پنو رب اس نے پہچون مت سو ہے تک تی یم انسان یا دنیا اس میں پنس نبی صوبن کا ہو آرڈر اس نے مون مت سو ہے تک تی یس مستورات یہ چون بچس نہ مانانی دی سہکنے تاج سوالا جواب دی امی سی پرسن ما دین ہو کہ وانس چون دین کیا ہو چاہ اس کا فیشن پٹ پاک چاہ اس کا آوارگی من چاہ اس کا گناہن من مبتلا چاہ اس کا جیسے ناجائز کامن من مبتلا گویا چون دین چون بادل کیا ازیک اس دور چھ آ دور اس مش مستوراتن واریا استحصال یوان کرن اور عنوان چھ تت آزادی
فرماؤ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم لعنت تمن مردن یم مستوراتن ہند لباس لاگن اور لعنت تمن زائن یم مردن ہند لباس لاگن واریاہ مستورات چھ پانچن تم سکٹ نائٹ لاگن مگر پنن موسم بچن تم سکٹ ٹائٹ لگیت آسن خرنام سترن چھ لاگن یہ سو لباس یاد پڑن خدا چھن لعنت نزدیک گسان چھ چاہے دنیا کے انسان محسوس کرن یا نہ کرن مگر لعنت چھ آسن سورے کی آسن باوجود تو چھ پریشان سورے کی خدا جن تو چھ ٹینشن سورے کی خدا جن مگر سکون نہیں خوشی نہیں گھر تے چھ محل تے چھ کلین تے پینلن تے کھن چن تے فریج تے سورے کی مگر ام باوجود خوشی چھن بچی چھن مال نس من خوشی بچی چھن ویری سن خوشی زنان چھن خاندار نس خوش بو چھن وی نس خوش ساری ٹینشن اچ وجے یا خدا سے نافرمانی یمان کرن پچھن اللہ تعالی خوشی عطا کر من عمل صالح من ذکر او انثى یست نیک زندگی گزاری چاہے مرد آسیا مستورات فلا نحیینہ حیات طیبہ بکر تمن بہترین زندگی عطا ولا نجزینہ اجرہم باحسن ما کانوا یعملون پاکر تمن سو بہترین اجر عطا یست مے دنیا کو مسورا سمجھن اصل بیٹھان آج بے پردگی ہن دور بلکہ بے پردگی ہن چھوان تبلیغ کر یم تمام ٹی وی چینل یم تمام ویب سائٹ یہ تبلیغ کیا چھ مسورا نتن گس یہ گس ننگ گس یہ گس فیشن آج بادر مزہ آسان بڑ فخر سان سون مسلمان بورڈ لاگان فیشن پوائنٹ فیشن ہال بے کیا تھا بے کیا تھا گویا اس سے بڑ فخر سان ونا سان مستورات گس فیشن سان مرتلا گس یم گس آوارا گس یم جہون کیریکٹر کو صاف روزن ات ماحول اس مش اس کی مستورات زندگی گزارن یم عقل مند انسان گو سو کہ یم وز بونٹ چلے کلان چھ آسان پکان سو تھا گنتی حفاظت انتظامات کر وند کت کن چس گزارو تتھے کن چھ مون تو از بے دینی ہن چلے کلان چلا ا چلے کلان مش زندگی گزارن پنی کر جو حفاظت ٹی وی وشت پت کیا انسان ہیچان ہیچان چی یہ ا ٹی وی منز کس زائیں کس کنس ناسا کس زائیں کیا لباس ہوس کیم اس کس سکن ٹائٹ لوگ کیم اس ستن لگ کیم اس باب ترام سی یال یہ ہوئی چھو سان سی بھی پچھ انسان مائنڈ سیٹ چی بانا کہ بد کر رہا ای یم قران کریم ان فرمو ازواج متہرات ولا تبرجن تبرج الجاہلیت الاولى تو کر جو نو سو فیشن جس تو زمانے جاہلیت اس من ال تو کفر کس عالم من جائے چھو تم زمانے تو فیشن کر سو فیشن کر جو یم جم بیس خدا تعالی جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارک گھر اس من یہ کائنات من ساری ترین مقدس ترین گھر اس من چھو حضور ہن گھر اور یہ کائنات من ساری خود مقدس ترین مستورات عظمت ازواج متہرات تم گئے حضرت خدیجہ الکبرى حضرت عائشہ صدیقہ حضرت حفصہ حضرت ام سلمہ حضرت زینب حضرت زینب حضرت صفیہ حضرت سودا حضرت ام حبیبہ حضرت جویریہ حضرت ماریا قبطیہ یم گئے ازواج متہرات اور بنا تے طیبات کے حضور ہن گنج بچی حضرت زینب دویم گئے حضرت رقیہ تریم گئے ام کلثوم سوریم گئے فاطمہ تو زہرا جم اس متعلق فرما حضور فاطمہ جنت کی تمام عورتوں کی سردار فاطمہ تو سیدۃ النساء اہل الجنہ مستوراتن خاطر رول ماڈل گئی یم مستورات مستوراتن خاطر رول ماڈل چھن تم زانی یم فلمن مز آسان چھ نکھ نے تو ڈانس کرن پچھ مسلمان ہے بدگس اس ایتی بان بتھوا یو ہے سٹائی لباس سٹائی مست سٹائی میک اپ تو وغیرہ نہیں مسلمان مستوراتن خاطر چھ رول ماڈل عائشہ صدیقہ مسلمان مستوراتن خاطر چھ رول ماڈل فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ آج یم مستورات اسلام قبول کرن تم چھ بڑ شوق سان تھاوا پنو ناو فاطمہ شوق سان تھاوا پنو ناو عائشہ اور سانن گھر مجھے بچ جوان چھ تے ایسا اگر تم ونن فاطمہ تھیو سے عائشہ تم نیم کے پرے نہ اس وجہ سے کا نو پان ناو چاہے تا ماں کا مان ایسن یا مات ایسن زندگی چھ گزار اس زندگی میں شاہ دین ہے چون تا دین پر عمل کرون اور یہ سرمائے ہے نیرو اس یم عالم اللہ تعالی بنائیں سو زندگی کامیاب سے کامیاب تر یم بچی ممکن اس پڑھنے کے عالم اس منشا چاہے مکتب پڑھا چاہے سکول پڑھا اللہ تعالی کریں تم بہترین تعلیم تے تربیت تے اخلاق تے صحت کے عطا پات کرنے کو روزگار تو رود گھر کرنے کا عطا اور یمن خاندر گومو چ تو ہن خاندر بنے اللہ تعالی کامیاب سے کامیاب تر یم پنن باسن سے زندگی گزاران چ باسن اس دل اس گوز امسل محبت یون اور یہ گس پنس خان پنس خاندار بہترین خدمت کاری اور یم مستورات بزرگ کس عالم من چھ یم گھر اس من کنس یا سا پیری من چھ تم گس شفقت کاری پورے گھر اس خاطر اور پورے گھر گوس تم احترام تے کرون ادب تے کرون اور یمن مستورات خاندار گزرو من چھ تم چھ من چھ منڈت کران اللہ تعالی کرن تمن پر رحم پنن فضل کرن من زنان یا سا کیمر داری کرن من زنان
تعزیت کرون اچھو واریہ عجر واریہ عجر بلکہ فرماو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم سو انسان جو منڈن خاطر تو یتیمن خاطر سرگرم آئے سے محنت آئے کران سو ہسا چھو تتھے کن یتن سو انسان جس پور رات اس آئے عبادت کران اور دو ہسا روزدار روز اصاعی علی الارمیرت والیتاما قصائب بن نهار والقائم بالليل او كما قال صلى الله عليه وسلم يس انسان مونن خاطر يتيمن خاطر سرگرم آسي سو ہسا چھ تتھے کن یتن سو انسان یس رات اس آس کھڑا روزان خدا اس برون کن اور دو ہسا اس روزدار یوت اجر و ثواب تمس سو اجر و ثواب یمس انسان یمس گھر اس مونڈ آس مسورات تمس پاس واری ہزار تمس قدر کرن خدمت کرن اس لیے کہ مون زنان خاطر اگر اخ منٹ کا انسان خرچ کرن تا چھ اللہ تعالی سن طرف یوت اجر و ثواب یمس گھر اس مونڈ آس یمس گھر اس یتیم بچ زیادہ کرو اس کرو اللہ تعالیٰ سن بارگاہ میں شکر تم چھ بے شمار نعمت اس عطا کرن اس بنا انسان پورا جسم کرن عطا کان کمی تھین پتہ کرن ایمان عطا پتہ کرن توفیق اس دین چ مجلس من دین بوزن کرن توفیق عطا یہ سوری اللہ تعالیٰ سن شکر تو احسان دویم اس کرو توبہ یم کیا غلطی ونس تام گم گم سے نماز من آج کوتاہی گمت روی آسن صحیح روزمت ژور آسن کرمت فیشن آس کورمت گناہ آسن کورمت اجنبی مردن سے کات بات کرمت تعلقات قائم کرمت ام قسم یم تہ گناہ گمت آسن تات سر سی توبہ اور آئندہ خرد کرو ارادہ انشاءاللہ اس گزارو کامیاب صحیح زندگی اک مسلمان مستورات اس آسن گس صحیح زندگی گزارو تاتھی من سان خاطر کامیابی یا دنیا من اور آخرت من واخر دعوانا ان الحمدللہ رب العالمین برحمتك يا أرحم الراحمين.